پيا ٻار ٻچن وري جو تنهنجو ڇا بيٺو هجي. تنهنجو ڪهڙو ڪم هجي جهڙو تازي ڪتو ٽاپ تي بيٺو هجي. هن جو منهن ۾ ڪم هجي. عاشق جو نالو تازي ڪتو رکي ڇڏي ٺران مران. پري ٿيندو هجي مئا. نه ڀلا ڇا ڪري. هڪڙو وڻ ڪو نه هجي ته وري وچ مان ڪهڙو کڻندو هجي. اي اکل اکل کڻان چکل ڪهين هو. گهڙي گهڙي ڪرين. ڏنڊا پٽي گلولي نه بڻايان ڪي منهنجو نالو به راڌا نه هجي. تنهنجا پنهنجا پٽي ڏينهن. منهن نه مهانڊو گڏهه جو آنڊو. پئسا وصول ٿي ويا سنگت ٽڪيٽ وارا. رکي مون کي ڀلا ڏاڍي تو شادي ڀلا ڪندي. توسان ها. بيٺو ائين هجي جهڙو بيگر ته ڪي ٿڪ لعنت ٿي هجي. نه نه توسان ڪيئن شادي ڪندي هجان. پئسا خرچ ڪريان ٿو. هل مان. ڪهڙي ڪمي آ ڀلا مون ذرا ٻڌاء. اڃا پڇندو هجي مون ۾ ڪمي ڪهڙي هجي. ها ها ذرا ٻڌاء ڪهڙي ڪمي آ ڪهڙي ڪمي آ ٻڌاء. ڪا به ڪهڙي هجان توکي ڪهڙي ڪمي آ. پاڻ کي وڏو سهڻو سمجهي. هاء هاء. واهه واهه. ها. واهه. ڪهڙي ڪمي آ. واهه واهه. ها. واهه واهه. واهه واهه. بابا مان توسان شادي ڪران پيار به ڪران عشق به هٿ نه لائيندو هجي عشق به ڪندي هجان پر ملڪيت منهنجي نالي ڪندو هجي. مريادن جي سڄي جي ملڪيت تنهنجي. اڙي مريادن جي ملڪيت به ڇا ڪندي هجان تنهنجي پنهنجي. پنهنجي آهي نه بابو اها به ته تنهنجي آهي نه. ڪهڙي تنهنجي هجي سڄو راڄ جيڪو هجي وياج ۾ ڪارو ڪيو هجي. اڃا چوندو هجي جي مون وٽ ملڪيت نه هجي، مريادن جي ويندو هجان. پوء ڀلا ڪمي ٻڌاء ته مان شادي ڪريان. ڪمي اڃا ڪهڙي ڪمي هجي، سڄي ڪمي لڳي پئي هجي، ڪهڙي ڪمي هجي. ڄنگهون به سڌيون نه. ٻئي ڄنگهون قبر ۾ سڌيون هجن. ڄنگهون قبر ۾ نه ٻيا ٽپڙ ته تيز لڳا پيا. تنهنجا جيڪڏهن ٽپڙ تيز هجن ها نه، مون کي به ته ٻڌندا هجن نه. ها ٻڌ. هن جي ٽپڙن تي مان توهان کي هڪڙو مسئلو ٻڌائيندي هجان. جيڪڏهن تنهنجا ٽپڙ ٽيٽ هجن ها نه، توهان جون پوڙهيون ڀائو وارن کي چيٽيون نه هڻن ها. پوڙهيون نه هجن. باقي تون ڇا ٿي ڀاڄي ڪئي اٺن ڏهن پوڙهين جي بوڪي هينئر هينئر ڦاڙي ويا هجن. ڳالهه وڻي تاڙي لڳي. تاڙي ڇو نه وڄائيندا هجن. ڪهڙو اسان جا باکڙي توهان جا ڪارا هجن. هيء شادي ڪري ڪونه هاڻي ته مون کي ڪرڻي پوندي. پوڙها پوڙها ملا غيرت ڪرو مردن کي گاري ڏيو ملا هليا هليا. اهو ملو پاڻ توهان مان پرڻو ڪري ويچاري جي حالت ڏس ڪهڙي ٿي آهي. اهو ساڳيو ئي آهي ساڳيو ئي آهي. ڏاڙهي کي تنگو به ڪونه ڏنو هجي اهڙي ته پوڙهي ڏنل جي حالت ڪئي هجي. ڀلا هاڻي ڳالهه ٻڌ ڀلا ڪو قانون.